سلام دوستای عزیزم، امیدوارم که حالتون مثل همیشه خوب باشه. امروز اومدیم به شرق گیلان، بازار پنجشنبه‌ها در شهر زیبای کلاچای. می‌خوایم امروز با هم به این بازار زیبا و محلی سر بزنیم. امیدوارم که لذت ببرید. پس با ما همراه باشید. پرتقال خونی، نارنجی. یه قربان، من هرچی زنگ زنه من جواب ندی گو. تو گوشانی ها بکن. والله. عسل، عسل. سما تو مغازه‌دار، تو من خیابون چیکار می‌کنی؟ سلام، فرهاد جان. خوبی آقا مهدی؟ سلام. خوبی آقا مهدی؟ چاقو نداری؟ چاقو نداری؟ خوبی؟ بفرما. سلامتی. قربان، سلامت باشی. سلامتی. الحمدلله. علی، علی آقا. 8112. ببخشید، برنجشن چنده؟ یه قرطش داره؟ ماهی تازه ارزان برا، ماهی. هر کدوم خودش قبول کرد، همون. ماهی درشت ارزان، ماهی. سیر تارم، لیمو شیرین، موز، سیب. آقایان، بفرمایید. آبی لبو، کاهو کلم، سیر ارزان. گران نبه، ارزان نبه، جوشه. بفرما، اینم از این. 25، 20 تومن. هر دوتاش واسه یه نفره؟ افتاد با برنده فولاد و چیز دیگه. یعنی مهم تی همراه بیام، یعنی که من برسم بیارم و جرگه. از طبیعی بیار. آها، چه خانی بگی باید. چون پیاز خونه گرانتره، 40 تومانه پیاز خونه. 35 تومان، 25 تومان. سیب زمینی 15 تومان، سیب زمینی 17 و نیم. پیاز سالم باز مانه. گلابی چنده؟ گلابی چنده؟ گلابی هم 25. سیم حرف نزن، آخور. بار نشناسی، 25. سیب دماوند. یک کیلو بابونه خوب شو بابونه. اونه حل دیگه دولا. با برداگه. با برداگه. 40 تومانی با اون یا 50 تومانی. بهتر نارنگی ساری. I am sorry. خیار 20. 25.